I have a bad cough. I have a bad cough. I have a bad cough. كف. اللفظ الصحيح هو I have a bad cough. كلمة cough تأتي verb or noun بمعنى يسعل أو سعال. اللفظ الصحيح مثل ما حكينا cough. cough. مثال I have a cough. I cough a lot. تابعني لنصحح مزيد من الأخطاء الشائعة بنطق الكلمات باللغة الإنجليزية.